ڪارڪن کاٻي ڌر جو آزاد نظم ڪليم ٻٽ هي لوفر سياسي ڪارڪن کاٻي ڌر جو هي گاريل سياسي ڪارڪن کاٻي ڌر جو هي اڳواڻن جي تقريرن تي پلجندڙ سياسي ڪارڪن کاٻي ڌر جو هي ٻين جي مال ۾ نظرون وجهي ويٺل سياسي ڪارڪن کاٻي ڌر جو هي غريبي جو جي آڙ ۾ پنهنجا ذاتي مفاد حاصل ڪندڙ سياسي ڪارڪن کاٻي ڌر جو، هي سدائين رينگٽ ۾ رهندڙ سياسي ڪارڪن کاٻي ڌر جو، هي اجائي يخي کي انقلابي ڳالهه سمجهندڙ سياسي ڪارڪن کاٻي ڌر جو، هي روڊ تي نڪري ٻين جي زندگي آزار بڻائيندڙ سياسي ڪارڪن کاٻي ڌر جو، هي واٽ ون جي اڌ بوتل جي آسري ويٺل سياسي ڪارڪن کاٻي ڌر جو هي سج لٿي کان پوء چرس جو سوٽو هڻي آسمان ۾ انقلاب ڳولهيندڙ سياسي ڪارڪن کاٻي ڌر جو هي هارين جي نالي ۾ حرامپايون ڪندڙ سياسي ڪارڪن کاٻي ڌر جو هي مزاج ۾ آمر سياسي ڪارڪن کاٻي ڌر جو هي پنهنجي مفاد لاء صوفي ٿي ويل سياسي ڪارڪن کاٻي ڌر جو هي بنا سمجهڻ جي ئي ٻين کي سامراجي ايجنٽ چوندڙ ڄٽ سياسي ڪارڪن کاٻي ڌر جو هي يونين ٺاهي بليڪ ميلنگ ڪندڙ سياسي ڪارڪن کاٻي ڌر جو هي هر شعبي ۾ پاڻ کي ماهر سمجهندڙ سياسي ڪارڪن کاٻي ڌر جو ۽ آخر ۾ هڪ ڀيرو ٻيهر هي لوفر سياسي ڪارڪن کاٻي ڌر جو.